السلام علیکم دوستو، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ سارے دوست خیریت نال ہوسو؟ چینل کوں سبسکرائب کر گھنو۔ ولا شروع کریندے ہیں اڄ دا مزیدار ولاگ۔ ماشاءاللہ اڄ موسم صاف ستھرا بݨیا پئے، چیک کر گھنو۔ اے ککڑی ہن دوستو، اگر وفا ݙیکھݨے وے تاں اے ککڑیاں اچ زیادہ وفا ہوندے۔ اے نہ ٻہوں، اے ݙیکھو، اے ہک ٻئے دے کٹھے ودے رہندے۔ ٹک، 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 ٹک۔ ماشاءاللہ دوستو، گھاہ چیک کر گھنو۔ حال ممدا، سردی ہے یا کینا؟ سردی ہے۔ دوستو، سردی ٻہوں زیادہ ہے، تہوں واسطے ٻال شودے بھا سیکدے کھڑن، سکیندے ٻیٹھن۔ ساکوں وی ٻہوں سردی لڳدا پئے، اساں وی آکھے چلو اساں وی سیک گھنوں بھا۔ ذرا اتھوں ٻیٹھے ہیں تے ہاں۔ ٻال شودے ہݨ ٻیٹھن بھا تے۔ میں انہیں کوں آکھے خیال کراہے، اپݨے کپڑے کوں بھا نہ لا ݙیواہے۔ ٻال جو ہن انہیں کوں پتہ نہیں کیا۔ چھرنگے تیرا مسئلہ ہے۔ دوستو، اے ہݨ شاپریں کوں بھا لیندے پئن۔ انہیں دا بھا اتنا سخت ہوندے نا، اے جیڑھے پتہ نہیں کیا آہدن، ساݙی ٻولی اچ تے چہٹ آہدن، تہاکوں پتہ ہوسی کیا آہدے ہوسن تہاݙی سرائیکی اچ۔ اے اگر انہیں دے ہتھ تے آ پیا نا، کوئی اے گندا جیڑھا مال نکلدا پئے شاپریں آلا، اے ٻہوں سخت ہے، اتھائیں نقصان ہی ݙے سڳدے۔ دوستو، اڄ دے ولاگ دا اتھائیں کریندے ہیں اینڈ۔ ولا ملسوں نویں ولاگ دے وچ۔ اللہ حافظ۔